کراچی ءِ ضلع کیماڑی ءِ دمگ بلدیہ ٹاؤن ءَ گٹکا ءِ بیپار کنوک ہمک جاگہ ءَ آمیدگسی پرمان ءِ ہلاف ورزی کنگ ءَ ءُ گٹکا ءُ ماوا بہا کنگ ءَ۔ ہما دمگ ءَ گٹکا ءُ ماوا بہا کنگ بوگ ءَ، اودا پولیس ہچ وڑیں کاروائی کنگ ءَ نہ اِنت۔ گٹکا ءِ بیپار ءَ سیاسی گلانی مردم ءُ بیپاری ہم ہوار اَنت۔ کراچی شہر ءَ گٹکا ماوا ءِ کارمرز کنگ ءِ سبب ءَ دپ ءِ کینسر ءِ کیساں روچ پہ روچ گیشی آہان اِنت۔ اے حوالہ ءَ چہ گیشیں گپ ءُ حال کنت مئے گونا کراچی رپورٹر حیات بلوچ۔ جی حیات، بتائیے کہ اس حوالے سے مزید کیا اپڈیٹ ہے؟ جی بالکل، شہر کراچی میں عدالتی احکامات کی کھلے عام خلاف ورزیاں جاری ہیں۔ پورے شہر میں مضر صحت گٹکا ماوا فروخت کیا جا رہا ہے، جبکہ ضلع کیماڑی بلدیہ ٹاؤن میں بھی گٹکا مافیا سرگرم ہے اور ہر جگہ مضر صحت گٹکا ماوا فروخت ہو رہا ہے۔ ذرائع کے مطابق مبینہ طور پر گٹکا ماوا کی خرید و فروخت کے پیچھے مختلف سیاسی جماعتوں کے لوگ اور چند تاجروں کا ہاتھ بھی شامل ہے۔ دوسری جانب اگر دیکھیں تو پولیس زیادہ تر کیبن پر گٹکا ماوا فروخت کرنے والوں کو ہی گرفتار کرتی ہے، جبکہ جہاں پر یہ مضر صحت گٹکا کی تیاری کی جاتی ہے، وہاں پولیس کارروائی نہیں کرتی ہے۔ اسی طرح اگر ہم بات کریں تو جناح ہاسپٹل کی رپورٹ میں بھی یہ انکشاف کیا گیا ہے کہ شہر کراچی میں گٹکا ماوا کے استعمال کی وجہ سے منہ کے کینسر میں دن بدن اضافہ ہوتا جا رہا ہے، جبکہ اس سال منہ کے کینسر کے 1264 کیسز رپورٹ ہوئے ہیں، جو کہ انتہائی تشویشناک صورتحال ہے۔ جی۔ اچھا، حیات، بتائیے گا کہ پولیس کارروائی کرنے سے کیوں قاصر ہے؟ کیا کہیں گے کہ مطلب سیاسی جماعتوں کے ملوث ہونے سے، اس کاروبار میں ملوث ہونے سے پولیس کارروائی نہیں کر پا رہی؟ جی بالکل، جو پولیس جو ہے وہ صرف ان کی جو ہے کیبنوں حد تک کارروائی ہوتی ہے اور پولیس جو ہے انہیں گرفتار کر کے اور جو ہے انہیں ان پہ وہ تفتیش کے بعد جو ہے انہیں پھر کچھ لین دین کے بعد چھوڑ دیا جاتا ہے، لیکن بڑے جو ملوث ہیں انہیں بالکل وہ گرفتار نہیں کرتے۔ بہت شکریہ حیات بلوچ اپڈیٹ دینے کے لیے۔ کراچی رپورٹر حیات بلوچ مارا اپڈیٹ دیگ ءَ۔ گپ ءُ حال شما دلگوش کت کہ سر عام استے گٹکا ءُ ماوا ءِ استے بہا ءُ زور برجاہیں۔ زانگ بہ بیت کہ استے ضلع کیماڑی ءِ دمگ بلدیہ ٹاؤن ءَ کہ انچو کہ فوٹیج ءِ تہا شما چارت کنگ ءَ ات کہ گٹکا ءِ بیپار کنوک ہمک جاگہ استے آمیدگسی پرمان ءِ ہلاف ورزی کنگ ءَ ءُ گٹکا ماوا سر عام بہا کنگ ءَ اور پولیس ہم ہچ وڑی کاروائی کنگ ءَ نہ ایں اور اے استے بنشون ءِ گوشگ ءَ کہ اے استے کاروبار ءَ ہوار اے استے سیاسی جماعتانی مردم ہم ہوار ءَ، پمشکا استے پولیس کاروائی کنگ ءَ چہ قاصر گندگ پیداک ایں۔